ڪوئي الهه ناهي، ڪوئي ڪارساز ناهي، ڪنهن جي مرضي نه هلندي آهي، هڪ الله جي هلندي آ، ولي بزرگ نبي به محتاج، اڃا توجه ڪر منهنجا ادا، خدا جي واسطي قرآن سمجهو، فرمائي ٿو قرآن پاڪ ۾، پهرين نبين به اهو وعظ ڪيو آ، انه لا اله، ڪوئي ناهي ڪارساز، ڪوئي ناهي حاجت روا. ڪوئي ناهي مشڪل ڪشا، ڪوئي ناهي سجدي جي لائق. هيڏي هيڏي ڇا ٿو چوي قرآن؟ اکين سان ڏسان، اڙي مزارن تي سجدا ڪرڻ پيا. وڃي ڏس قبر واري مزار، حسين شاهه جي پٽ جي قبر تي. سني انڌن جي خيرات آ، توهان سڻي کڻي. نبي پاڪ ويٺا آهن، چئو صلّي الله عليه وسلّم چوندا وڃو يار! آيو صحابي هڪڙو، سائين مديني کان ٻاهريون ماڻهو سردارن کي سجدا ڪندا آهن، نوابن کي سجدا ڪندا آهن، چئي ٿو انت احق ان يسجد لڪ، سائين توهان جو اسان تي حق آ، توهان سڀ ذري نوري ناري عرشي فرشين جا سردار، سوا لک نبين جو سردار، توهان جو اسان تي حق آ، اسان توهان جي لاء سجدو ڪن، ان يسجد لاحد لامرت النساء ان يسجدن لازواجهن او ڪما قال، فرمائن ٿا جيڪڏهن شريعت ۾ الله کان سوا وري ڪن کولي. جيڪڏهن الله کان سوا سجدو ٻئي کي جائز هجي ها شريعت ۾ مان محمد زائفن کي حڪم ڪيان ها پنهنجي پنهنجي مڙس کي سجدو ڪن ها، مڙس جي لاء چيائون پنهنجي لاء نه. جاڳو ٿا. فمن لعن الله اليهود والنصارا. وڃي ڏسو سنين جو پير جنهن جي پٽ جي قبر تي سجدا ڪيون پيا آهن. جاڳو ٿا. هوش ڪر عقل سک مذهب قرآن وارو اچار. محشر جو ميدان ڏکيو آ متان ڪنهن جو ڏينهن آخري. لعن الله اليهود والنصارا اتخذوا قبور انبيائهم وصالحين مساجد او ڪما. پاڻ فرمايائون نبي پاڪ صلعم اڙي هيڏي هيڏي ڙي نبي پاڪ صلعم کي نه ٿا مڃين. فرمايائون جاڳو ٿا نه. يهودين تي به لعنت، نصارا تي لعنت، زور سان چئو سڀئي يهودي نصارا تي، زور سان چئو، پڻس به ٻڌي جوڻس به ماڻس. ماري ماري مڙس تباهه ڪيا اٿئي اسان جا. اسامه کي مارڻ وارو آمريڪا، اسامه جو مٽ وارو پيشاب وارو ڀتر جي برابر آمريڪا جو صدر ناهي. ڀلي ڪوئي بيزاري ڏي اسان طالبان جا آهيون طالبان اسان چئو هٿ مٿي ڪري چئو مسل اسان ڏي اسان مسلمان ڪاري کان بيزاري نه ڏيندا آهيون طالبان کان بيزاري ڇو ڏيون جيڪا رات قبر ۾ آ ٻاهر نه رهندا. نعرہ تڪبير تحريڪ طالبان سبيلنا سبيلنا آمريڪا تي. صدام کي ماري ٻين کي ماري فلسطين تباھ عراق تباھ افغانستان تباھ اڙي اسان آمريڪا جا ڪارا هون جو اسان کي ٿو ماري ڏي آمريڪا جي رن تي ڪتا چن لنڊ گاري ڏيندو آ تنهن جو سهرو آ ڇا آمريڪا کا آمريڪا ۾ گاريون نه ڪنهن کي ڏيان ڪا وڏا ويٺا اچي اسان جو وارو الله آڻ اسان جو وارو جنهن يهودين کي ته مرچ مردن ماين کي نه وڌا ٿي ته مولوي نه هي ڇا آمريڪا. موحد چون برپا اي ريزي زرش، چون شمشير هندي نهي بر سرش، اميد و هراسش نه باشد ز ڪس، همين تو بنياد توحيد و همين تو توحيد بنياد و. هيڏي هيڏي ڇا چئي؟ موحد هو جنهن جي پيرن تي سون هاري ڦٽي ڪر وڪامندو ناهي. چئو چئو. گردن تي هڻي خنجر منڍي لاهي پي ڪڍ ڪرينس، الله کان سوا ٻئي جي اڳيان جهڪائيندو ناهي. اميد و هراسش نه باشد نه ڪس، الله کان سوا نه ٻئي جو خوف نه ٻئي ۾ اميد، توحيد جو بنياد اهو. هڪڙي سان رکو، هڪڙي تي رکو، هڪڙي تي، هڪ آ، هڪ آ، هين ري. پڙهان قرآن. فرمائي ٿو قرآن پاڪ ۾ وما تشاءون الا ان يشاء الله. ڇا ٿو چوي قرآن؟ او منهنجا نبي تون اعلان ڪرين، پاڻ ڪريم ويٺا آهن صلّي الله ٻڌ ٻڌ پاڻ ويٺا آهن، يهودين جو وفد آيو، سائين سچو نبي آن ته جواب ڏي، اصحاب ڪهف ڪير هيا، سڪندر ذوالقرنين ڪير هو، روح ڇا آهي جواب ڏي، پاڻ ڪريم صلّي الله انهن کي فرمايو سڀاڻي اچجو جواب وٺجو، اهو فرمائي خيال ڪيائون وحي ايندو رب ٻڌائيندو جواب ڏيندومان، ٻئي ڏينهن تي نمائندا آيا وري به جواب مٿئون ڪال نه ملي. حتيٰ ڪه تقريباً 12 ڏينهن گذري ويا، مٿان جواب نه آيو. نبي صلعم ويٺا آهن، چمي گويون هليون، ڪاوڙجي ويو صلعم، ڇڏي ڏنو صلعم، وحي نه ٿو اچيس، سوالن جا جواب نه ٿو ڏي، هي ڪيئن آهي نبي الله، ڇڏي ڏنس، ڪاوڙجي ويس. پريون الله پنهنجي نبي کي قرآن نازل ڪري تسلي ڏني، والضحيٰ والليل اذا سجيٰ ما ودعڪ ربڪ وما قليٰ وللآخرة خير لڪ من الاوليٰ ولسوف يعطيڪ ربڪ فترضيٰ. وٺي اچو مولوي ڳولا صاحب مان کي توهان ماني به نه ڏجو نه ڪرايو منهنجي الله جي مهرباني سان کيسي ۾ پئسا آهن. مولوي وٺي اچو، ٻيا پنهنجي پارٽين وارا سڀني کي چيلنج ٿو ڪيان، شيعا هجن يا بيلي، ڪير به هجي اچو، قرآن سان مذهب اسان جو رد ڪيو، پنهنجو ثابت ڪيو، لک روپيو به ڏيان مريد به ٿيان. هي سائين، سائين جي وات مان جيڪا نڪري اونئين ئي ٿيندو آ. پاڻ ڪرين ويٺا آهن، وحي نه آيو، معاملو بند ٿي ويو، چمي گويون هليون، ڪاوڙجي ويس الله، ڇڏي ڏنس الله، جواب نه ٿو ڏي. الله قرآن موڪلي پنهنجي نبي کي تسلي ڏني، والضحيٰ والليل اذا سجيٰ ما ودعڪ ربڪ وما قليٰ وللآخرة خير لڪ من الاوليٰ ولسوف يعطيڪ ربڪ فترضيٰ. ڪڏهن رات ڪڏهن ڏينهن، ڏينهن کان پوء رات، پوء رات اونداهي ڏينهن روشني، وحي ايندو رهيو معلومات ٿيندي رهي مسائل، وحي بند ٿيو رات وانگر اونداهي ٿي وئي. اها ڪاوڙ جي علامت ناهي، رات کان پوء ڏينهن ڏينهن کان پوء رات، وحي آيو يا بند ٿيو اهو ڪاوڙ جي علامت ناهي. قرآن موڪلي فرمائي منهنجا نبي مان توکي ڇڏيو به ناهي، توسان ڪاوڙيو به ناهيان، منهنجا نبي وللآخرة خير لڪ من الاوليٰ منهنجا نبي تنهنجي لاء آخرت مان وٽ اڃا ڀلي آ. او محمد ڪريم صلعم دشمن ڏي نظر نه ڪر ولسوف يعطيڪ ربڪ فترضيٰ منهنجا نبي قيامت ۾ توکي ايترو مان الله ڏيندس جو تون راضي ٿيندين. ڪاوڙيو به ناهيان ڇڏيو به ناهي هن کي ڪهڙي خبر منافقن مشرڪن کي توسان منهنجي اها محبت آ لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد منهنجا نبي منهنجي توسان اها محبت آ تون جنهن رستي ۾ گهمين محمد مان قرآن ۾ ان گهٽين جا قسم نه ڪاوڙيو آهيان نه توکي ڇڏيو آ. تون پيارو آن ڇڏيو به ناهي، آخرت تنهنجي لاء اڃا ڀلي آ، ايترو توکي مان رب ڏيندس تون راضي ٿيندين، پر نبي محبت پنهنجي جاء تي، قانون پنهنجي جاء تي، قانون تنهنجي لاء به آهي. اهو ڪهڙو؟ تو وٽ آيو وفد، ان کي چئي سڀاڻي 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 انشاء الله نه چئو هي لا وحي آيو قرآن لا تقولن لشيء اني فاعل ذلک غدا الا ان يشاء الله. نبي پاڪ کي فرمائين صلي الله عليه وسلم قرآن موڪلي ڪري اي منهنجا نبي عليه الصلوة والسلام هرگز اڳتي نه چئجان مان سڀاڻي هي ڪم ڪندس هي ڪم نه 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 انشاء الله چوندو ڪر تو انشاء الله نه چيو مان وحي بند ڪيو اڙي پير جي مرضي نبي جي مرضي نه ٿي هلي پير جي ڪٿ. داڳو سان نه پيا. دکو اٿو دکو اٿو الهي آبرو رکنا بڙا نازڪ زمانه هي دلون ۾ ڪفر رکتي هين بظاهر دوستان. مان قرآن ٿو پڙهان يا پنهنجي ڳالهه ڪيان ٿو ڳالهايو. لا تقولن لشيء الله الله تنهنجي قرآن کي نه سمجهه. تون شاهد آهين اسان تنهنجو قرآن ٿا ٻڌايون. الله مخالفت ته ڪن اسان سان جهيڙا ويڙهه. منهنجا رب تون اسان جو شاهد آهين اسان جو جهيڙو تنهنجي ذات تي ٿي. تون هڪ آهين هڪ آهين ٻيو ڪوئي تنهنجو شريڪ ناهي. هي چون ٿا هي به آهي هي به آهي، فلان به جيئن ڪري اونئن ئي ٿيندو آهي. اسان جو رب شاهد آهي. ٻڌايومانو نه نبي کي صلي الله عليه وسلم وٽ جبريل آيو سائين الله فرمائي ٿو امت کي چئو شريڪ مان سان ٻئي کي نه ڪن، شرڪ نه ڪن، باهه ۾ نه موڪليندومان. پنهنجي توحيد جي صدقي اسان تي رحم ڪر. منهنجا الله ٻيو اسان جهڙي ڪوئي ڪونهي جيڪي مخالف آهن اسان انهن جي لاء به توکان دعا گهرون ٿا الله هدايت ڏي. اللهم اهد المسلمين ڪلهم. جهيڙو ڇا تي آ؟ زمين تي پاڻي گڏ آ، پيچ گڏ آ، ٻنو ٻني سان آهي، ورو وري سان آهي. اسان چئون هڪ آ، مرضي هڪ جي هلندي آ. ڇا چيو قرآن لا تقولن شيئا لا تقولن لشيء اني فاعل ذلک غدا او منهنجا محمد ڪريم صلي الله عليه وسلم قانون تنهنجي لاء به اهو آ اڳتي هرگز نه چئجان مان سڀاڻي هي ڪم ڪندس جيڪا ڳالهه ڪرين الا ان يشاء الله انشاء الله چوندو ڪر اڙي ڇو نه ٿا مڃو قرآن هي به جيئن چاهين پير بزرگ ڪندا آهن فمٿو وما تشاءون الا ان يشاء الله. ڪوئي ڪجهه نه ٿو ڪري سگهئي. آئون نه پاڻ وهيڻي واڳ ڌڻي جي وس. ڀٽائي صاحب به اسان جو آ، اسان جو آ، ٻين جو ناهي. هي شيعا وري بزرگ اسان جي فوت ٿئي سني وري اتي علم مڙهي قبضو ڪن. پنهنجو ماري قبضو ٺاهيو نه ڌنڌو. جاڳو ٿا ڪاڏي ويٺا. هو وري هو ٿا. پنهنجو ماري ان تي ڌنڊو هڻو. قلندر شهباز به سني، ڀٽائي به سني، اتي ڇو هنيو اٿو علم؟ ڇو قبضو ڪيو اٿو؟ حڪومت به اسان جي لنچ مسجدون ڊاهي ختم ڪيون سکر ۾. ڇو؟ اڙي جاڳو ٿا، مسجدون شهيد، علم بيٺا آهن. لعنتي حڪومت لعنتي ناهي، چئو سائين. مسجدون شهيد علم وچ سکر جي وچ تي علم لڳا پيا آهن ان کي نٿا ڊاهين. هو تو مشو مغرور بر حلم خدا در گيرت سخت گيرت مرد. وچ سکر ۾ علم لڳا پيا آهن بازار ۾ روڊ ۾. شڪارپور ڦاٽڪ کان گارڊر لڳل ۽ پويون ريلوي لائين آ. انهي گارڊرن جي اندرئون محلم هڻي امام بارگاهه ٺاهي ويا آهن. اتي حڪومت کي ڪجهه نه باقي مسجد ڀڳا پيا ٿين. هي مسجد حد کان به توهان جي پيء جي زمين. الله جي زمين آ مسجد اتي سئنيما ٺاهيو ٿا، انگريزي ڪاليج ٺاهيو ٿا، يونيورسٽيون مسجد ڏسي ظالمو. جاڳو ٿا وري ڪرونا ۾ ڇا چيائون بابا مسجد ۾ نه وڃو چيائون نه ڪرونا ۾ مسجد ۾ نه وڃو بابا ڪڏهن ڪرونا آهي گڏجي نماز نه پڙهو. مان ڏي خيال ڪيو ابا ڇا ٿا ڳالهايو ڇڏيو نه ڇا چيائون؟ ها جمعي تي نه پڙهو جمعو به نه پڙهو. منهنجو وس هجي ته قسم آ خدا جو جهاد هجي ها ٻير وارو جهاد جو اعلان ڪري ها. مسجدون بند. هيڏي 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 ڪن ڏئي ٻڌو. نائين ڏهين محرم تي ڪرونا هئي شيعن جا جلوس نڪتا يا نه؟ ڇو نٿا ڳالهايو؟ نڪتا تبرو به صحابه تي لعنتين ڪيو. ڳالهايو هيڏي او حڪمرانو نائين ڏهين تي جو جلوس نڪتا تهان پنهنجي ماء ڪرونا کي ڪهڙي ڪمري ۾ بند ڪري پوء جلوس ڪڍيو لعنتيو. اتي ڪرونا ڪونهي مسجد ۾ نه وڃو ڪرونا. جاڳو ٿا. اسان جي الله جي فضل سان سائين ٻير وارا ملا مير محمد بخش کان اڳ ۾ تقرير ڪري ويا نه اسان مدرسو بند ڪيو نه مسجد بند ڪئي سي نه تازيان اچو مان چيو هيڏي ته ڏسم مسجدن کان روڪو ٿا سائين. ومن اظلم ممن منع مساجد الله. قرآن ٿو چوي قرآن اهڙو ظالم ڪير آهي جيڪو الله جي گهر کان. कोई अहिड़ो ज़ालिम न आहे। या अय्युहल्लज़ीन आमनू इज़ा नूदिय लिस्सलाति मिन यौमिल जुमअति फसऊ इला ज़िक्रिल्लाह वज़रुल बै ज़ालिकुम ख़ैरुल लकुम इन कुंतुम तअलमून। उहो ईमान वारो जॾहिं तव्हांखे जुमे जी नमाज़ जो सॾु थिए माना अज़ान, कोशिश कयो अचो नमाज़ ते। क़ुरान क़ुरान थो चए अचो जुमे जी नमाज़ ते, अचो अल्लाह जो ज़िक्र आहे नमाज़, वॾो ज़िक्र आहे नमाज़। फरमाए थो ज़ालिकुम ख़ैरुल लकुम इन कुंतुम तालमून। वापार शापार बंदि कयो भई, ख़रीदो फ़रोख़्त, अज़ान मिले मस्जिद ते अचो। क़ुरान चए थो ज़ालिकुम ख़ैरुल लकुम इन कुंतुम तालमून। इहा ॻाल्हि तव्हांजे लाइ भली आहे, जे ॼाणो था अकुल अथव। क़ुरान चवे मस्जिद ते अचो भलो, हेतां मस्जिद में न वञो कोरोना। जागो था 2 महीना पूरा मुंहिंजो रब शाहिद आहे, कोरोना में मां राति ॾींहुं वार कया। मां पाण वेंदो हुउमि, बाबा अचां थो, मां वठण नथो अचां, ॼण थो अचां। ईमान बचायो, मस्जिद खे आबाद कयो, क़ुरान पढ़ो, रोज़ा रखो, नाला पढ़ो। हुकूमत अचो, शरीयत सां हुकूमत जो छा आहे? मस्जिद खे आबाद कयो, नमाज़ पढ़ो, रोज़ा रखो। अरे चए मस्जिद कहिड़ो वार बुराई जा अॾा खुलिया पिया आहिनि, उते किरना कोन्हे। ॻाल्हायो नथा माना, मस्जिद में किरना छा कजे? लिखा हो सफर किस्मत में, वतन को याद क्या करना, जहाँ बेदर्द हाकिम हो वहाँ फरियाद क्या। कैसा ॻाल्हायूं? अल्लाह बीठा आहिनि विच रोड ते, उहे नथा पटनि। सखर में खोड़ बीठा आहिनि, मां ॾेखारियां। मस्जिद लुटायो था,